سمعتوني جايه كنهشكر كنجر رجليا. والسلام عليكم، كي دايرين؟ اش اخباركم؟ لاباس عليكم؟ كي دايرين؟ كي دايره الصحيحه الوليدات، العائله، لا فامي؟ كلشي زوين؟ الوليدات نتوما كدوزو شي فاكونس ولا غير الدار؟ واش كاين شي بحر كتبحروا؟ واش غادي نقول لكم؟ بروفيتو في هاد الفاكونس، بروفيتو زعما الماكسيموم، سورتو الا حداكم البحر لا بلاج، بروفيتو في لا بلاج، ما تبقاوش جالسين في الدار. لا بلاج زوينه، البحر زوين. Les fidèles de Shirifa, je vous souhaite une très bonne santé. D'abord, l'essentiel, c'est la santé. Et puis, si vous êtes en vacances, je vous souhaite de bonnes vacances et profitez le maximum du soleil, de la mer. Le soleil, c'est très très bon pour la santé, bien sûr. Et voilà. اليوم شنو غادي نديرو؟ اليوم انا خرجتكم معايا البارح، مشيتو معايا، مشيت للمكازات، مشيت للمكازا اكسيون، عندي المشتريات غادي نديرهم لكم ونوريكم ما شنو شريت. الا جاني هذا الفيديو طويل نقسمو على جوج، ديال هذا الفيديو والفيديو ديال المشتريات. Hier, bien sûr, vous avez vu sur YouTube, j'ai lancé la vidéo, comment on est sorti. On est parti au centre commercial, c'est dans la banlieue de Paris. Et bien sûr, j'étais au magasin Action, j'ai acheté des trucs, des choses qui m'intéressaient. Et je vais vous montrer en même temps ce qui est présenté dans le magasin. Aujourd'hui, on va travailler sur les tiroirs. On a commencé d'abord par le placard, l'autre fois. On a fait le placard en haut. Puis je suis descendue, je suis restée sur la même rangée, ou bien le même rang. J'ai fait le placard d'en haut, c'était tout ce qui est spécialité gâteau, les ingrédients des gâteaux. كان هاد البلاصة البلاكار درت فيه كلشي الحوايج اللي كنديرو بهم الحلويات. زعما أنا راني حلويه من داك الشهر فيه، زعما الحلاوي عندي بالكوموند ما نقول لكمش. نزلنا التيروار الاول كان فيه الموس، المعلقه، الفرشيط وهذاك الشيء، صوغنا كلشي جميع. on a aussi fait le tiroir où il y a tous les couverts bien rangés, tout était bien. Et là on est au deuxième tiroir. Dans ce tiroir, vous allez voir, il y a tout ce qui est ustensiles de gâteau. Mais tout est mélangé en désordre. Si je cherche quelque chose, je commence à fouiller dedans. J'ai placé deux bassines. C'est pas la même couleur, c'est pas la même chose. Et puis j'ai décidé de changer ce décor. هاد البلاكار هاد التيروار هذا كنت دايره فيه واحد جوج فاسينه، فوالا فاسينه، ولكن هذاك الشيء كيشي تخسر ليا وتخربق بوحدو، حيت ما كاينش اللي كيخربق الا قلتي انا، ما يخربق حتى واحد. انا كنبدل هادي ونعاود نرد هادي ونحيد هاد البلاك، نحيد هاد البواطه ما عجبتني نعاود نرد بواطه اخرى حتى تنخربق هذاك الشيء بوحدي. ما كاينش زعما اللي نمشي لهذاك الشيء الا انا. ولكن دابا فكرت باش نرونجي ونقادو مزيان ونبدا ننزل حتى نصاوب كلشي هاد لي بلاكار. غادي تابعوا معايا وتشوفوا. Je vais faire sortir tout ce qui reste dans le tiroir, il est là. Et voilà. Il reste cette bassine et puis cette boîte là. Et un petit espace là derrière. هاد التيروار هذا هو اللي غنصاوبو. بقى فيه هادشي وبقى فيه واحد البلاصه هنا خاويه، كانت خاويه حتى هي كنت دايره فيها شي حاجه. البواطه هذه خويتها، وهاد لاباسين حتى هي كانت هنايا، حتى هي عامره بهذا الشيء ديال الحلوى. هو هنايا فوالا كما كتشوفوا هادشي هذا الغريال هذا ديال الحلوى.
كلشي هذاك الشيء كلشي. نجو لا طابيت بور لي غاتو. دونك انا حنا غادي نشوفو كلشي هادشي، غنشوفو لي بواط لي خديت ليهم دي بواط صغارين. فوالا ها هما كما كتشوفوهم. ها هما هاد لا كولور هادي جا درتها بالفوق الغطا ديالهم. Voilà, j'ai choisi ces boîtes-là. J'ai déjà fait les mêmes. Et voilà les couleurs. Je suis restée sur cette couleur. Voilà. C'est la couleur pas verte, mais un peu vers le bleu. Voilà. C'est toujours la marque 5. Oui, elle est là. Voilà. ديما البلاستيك 5 حيت هو البلاستيك تاعو زوين صحيح، كتقدر تغسليه في لا ماشين في لا فيسيل هكا نيت لا ماشين، دير ليه الماء سخون زوين زوين البلاستيك ديالو يعني زوين. نشوف منه كلشي كيبان ليا. دابا غادي نبقى الا بغيت نهبش فيه هكا على هذاك الشيء هذاك باش كنصور الحلوى هذوك القجاقج باش كنصور الحلوى غادي نلقاهم دغيا نديرها هكا وتبان ليا صافي من جبدها. فوالا دونك là quand je vais mettre tous les ustensiles de gâteau, je regarde par là comme si je regarde par la fenêtre et je trouve vite fait. Je vais pas me fatiguer, voilà. Je vais pas perdre beaucoup de temps. Je vais être bien organisée. Voilà. Qu'est-ce qu'il y a? Donc je vais faire sortir tout ce qui reste là et on va mettre tout dans les boîtes. Dans chaque boîte, je vais mettre un petit peu. دابا هاد البوطه غادي نقارديها هادي. علاش غنقارديها؟ عندها الغطا ديالها. هذا ما غاديش هادي ما نحيدهاش. اون بليس انا غادي ندير فيها هذوك الحوايج كلهم اللي هما طوالين هكا. فوالا باش غادي نبدا، ولكن ما نقول لكمش جبت هاد الحريره هادي بقات كتبان ليا كثير مازال ما خرجني من هنا. هاهي البنات جبت عليا روينه واش من روينه. دونك لا غادي باش غادي نبدا بالطابي. هذا الطابي ديال الحلوى. هذا كنقطع عليه الحلوى. شوف غادي نديروه هو الاول تحت او في الجنب هكا. فوالا ندير هنا. انا درت لكم لاباط هنا باش تشوفوها. درت على واحد القفيفه كنت دايره فيها هاد القشاوش تاع الحلوى عزيزه عليا. واحد القفيفه انا غنوريها لكم باش تشوفوا. دونك غادي ندير هذه باش كنقطعوا البيتزا. هذه باش كنقطعوا نديروا بها الديسان على لا طاخت. فوالا كاين عندي البابيات. شوف شوف هذه كدير هذا الديسان هذا. شفتوا انا راه كنقاردي بهاد الحوايج. لا قالها لي راسي ما قالهاش لي راسي كنلفهم ما نكذبش عليكم. فوالا هذه حتى هي اللي كدير هذوك الدويورات مدورين بحال الطابع هكا مدور كيما هكا بحال هكا. دونك هي هذه زوينه هذه حتى هي. هذه مولاتهم توا تاع الشباكيه هذه. العيد قرب باقينا نديرو شباكيه. انا ما خفت نكذب نديرو شباكيه. حيت في رمضان درت شباكيه ولكن ما وريتها لكم. وريتهم لكم في الطاجين. الله يستر ما وريت لكم الشباكيه تاعي. انا نوريها لكم. هذه ديال اسمها هذاك المعمول. هذا شفتوا دير فيها المعمول زوينه حتى هذه. هادو لي بانسو. هذا مدلك
rouleau pâtissier. Voilà. كاين عندي هذا، كاين كبير تاع العود، كاين واحد اخر بيض. Là, j'ai gardé cette boîte. Déjà parce qu'il se ferme, premièrement. Il est bien. Ça fait longtemps qu'il est là. هادي البنات راه شحال هادي هي كاينه هنايا عندي في هاد التيروار، ما نكذبش عليكم، من زمان وهي هنايا. Bon, j'ai mis tout ce qui est là. Là, j'ai commencé par le tapis sur lequel on fait rouler, on fait étaler la pâte. J'ai mis des rouleaux, par exemple celui-là qui fait dessiner une tarte à pommes, et puis celui-là qui fait découper la pâte en rond, et puis le rouleau. Celle-là c'est pour la chipakia, voilà, elle dit chipakia. Hein, et voilà. Et aussi c'est avec laquelle on coupe le plaisir. Celui-là c'est la douille dans laquelle on met la crème. Ah là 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 la crème. Voilà. On la remplit. Voilà, on remplit la crème. Voilà, voilà, voilà. Et ça y est. On commence à faire sortir la crème. هذه اللي كنديروا فيها كنديروا عليها الحلوه، راكم عرفتوها البنات. ها هما هادو ديالها. Voilà tu ou les instruments, non pas les instruments, c'est pour la musique. Les ustensiles avec lesquels on fait sortir des espèces de crème, voilà les dessins, et voilà ils sont là. Et je pense que je vais les mettre avec, comme ça je perds pas mes trucs. هكا ما نجريش الدوزان ديالي يا البنات، الدوزان الماتيريال. ça c'est le pinceau. هذه الشيطة عرفتوها البنات، ديما نقولها لكم زعما راه كاينين حوايج كاع اللي عرفتوهم نتوما، ماشي زعما ما عرفتوهمش، تعرفوا كلشي. هذا سي بور فيرمي لا دوي. لابوش، هذيك لابوش اللي كنديرو فيها لا كريم، خاصني نخلي معاها هادشي ديالها كومسا باش ما تجلالش ليا هكا. فوالا هنا هادشي، هادي نصيرو هنايا هكا. فوالا ان اوتر بانسو هنا باش ما باقيش تجاو ليا. انا نبغيكم نمشي لكم نيشان. يا لاله شريفه كردات ليكم. لاله شريفه تكردات ليكم. يلا مثلا نبغي شي حاجه ونمشي ليها نيشان. يلا ها واحد الرولو واحد، شوف. لا سي ان دوزيام رولو. Ça je l'ai acheté à BHV. هذا زوين، رولو زوين. درت بيه واحد النهار مسمن في اليوتيوب. جي ديجا ايطالي لا بات دو مسمن رمضان ديرنيي. صافي combien de temps? Ça fait 1 an et demi. J'ai fait sur YouTube celui-là. Voilà, je mets tous les trucs. Voilà. J'ai rempli cette boîte. Voilà, elle est là. Tu vois? كامل تنظمي الحاجه كتبقى اخرى كاين مع الراس الدماغ ديالك تيبقى نقي. غادي تقولي لك حاجه كاينه هنا، هاد البواطه نمشي ليها نيشان. يلا voilà ma boîte elle est finie de remplir, ou bien j'ai fini de remplir ma boîte. J'ai mis tous les éléments qui sont très lents. Je vais la fermer, comme ça je suis tranquille. Je vais plus chercher mes ustensiles. Je cherche plus. Ça y est, je sais qu'ils sont là. Bien tranquille. Et je disais que ce panier-là, je l'aime beaucoup, beaucoup, beaucoup. Parce que ça fait longtemps qu'il est chez moi. Avant, je mettais de la laine avec laquelle je tricote. Et puis j'ai changé de produit. J'ai mis
tous les ustensiles de pâtisserie. Et là, je ne sais pas qu'est-ce que je vais mettre. C'est un panier qui est très très beau, très joli, avec son couvercle, voilà. Je l'aime bien. Je la lave, je la mets au soleil, il est bien, tout. Très joli. Je sais pas. Peut-être je vais mettre des fleurs. Je vais changer. هادو البنات لي بانسو هانتوما شوفوا لونسومبل شريتو في اكسيون. هذا من المشتريات. دونك انا حيدتو من الكارطونه ديالهم وغادي نخليهم حتى نشوف واحد البلاصه غادي تبقى ليا في التيوان. انا حسبتها هذيك البلاصه عرفتها كاينه والله حطهم هنايا. دونك لا بوا تاعي ها هي باش غادي نبدا. شفتوهم لا بواط 5 توجور avec le couvercle vert ou bien le couvercle comment il est, c'est d'une couleur voilà, il est vert bleu, tu croises, voilà. Ah là, je suis arrivée à la couleur. Là je vais y mettre tout ce qui est rond, c'est les découpoirs ronds, fleurs, les petits cœurs, voilà la fleur aussi, rond, ça aussi c'est rond, et ça aussi c'est rond, voilà, ça c'est pour la chpaquilla, pour couper les chpaquillas. Je disais tout à l'heure que peut-être comme la fête arrive, je vais faire la chpaquilla, voilà. Pour couper des petites fleurs, ça aussi c'est très joli. Je ne l'ai pas encore utilisé. On va faire. باش كاع تخرج تاهي عرفنا. ça aussi هادشي كلشي تاع الحلوه راه عرفتو البنات. هيا هادي voilà. On met sur la pâte et tac, et ça sort. Voilà aussi, c'est une petite fleur. On met comme ça. Et celle-là aussi. Celle-là, elle est très jolie. Je l'avais essayé sur une pâte que j'avais fait là. Et ونشوفوا واش كتكون لنا. وي هادو تحطوهم على العجينه هكا بقى تهزهم بحال البسكوي. شفتو يخرج لكم بسكوي زوين. كديروا وحده فوق وحده. انا عرفت ليه هذا عرفتو. ما عرفتش ما عرفتوش عرفتو ويني ما درت عرفتو ويني ما صوبتهاش معاكم. ما نكذبش عليكم البنات. هذه نجيبها ليطوال verte. Voilà. Ça c'est le petit cœur, il est là. قليب صغيور ها هو شفتوه. هذه نجيمة. C'est pour couper aussi la pâte. Le douzaine. Le matériel douzaine. C'était pour la brosse. Non, pour le pinceau. Il est là. Voilà. Non, c'est pas pour ça. J'ai dit elle a dit. Qu'est-ce que je vais mettre? Il y a aussi ça, c'est pour les biscuits. Voilà. بحال الطومبون. فوالا تنحطو كيما هكا على العجينه صافي تخرج لينا مزوقه. هذا سي طاي كريون. هذا سي بوغ لا سالاد. هذا شفتو هذا دير فيه الكاروت. يفيهاش يعجبكم خضراء. De toute façon c'est pour les carottes. C'est une taille crayon pour les carottes. C'est pour la salade celui-là. Voilà. Spécial salade. Je vais les laisser là, comme ça je vais mettre dans une boîte. Et très, les boîtes,
انا شريت شي 12 وانا شي 8 د البواطات ولا 10 هكا لي بواط. Ça aussi c'est pour les petits sauchons هكا مالحين ولا حلوين ولا كيف ما بغيتي. دونك هادو غادي نديرهم بوحدهم كبيره وصغيره. فوالا هادشي سي بور لي غاتو. هادشي كلشي البنات تعرفوه. اون بليس هادي هادشي في المغرب راه رخيص، مكان هنايا راه غاليين هادو. هاد المسائل تاع الحلوى وهادشي كنقول لكمش. هذه الحلوى حتى هي عرفتوها هكا كتحطوها هكا كتصور لكم الحلوى زوينه. هذه غادي نديرها تاع الحلوى. نبقى نقول لكم هذه غنديرها وانا ما درت والو. فوالا هذه باش نقطعوا العجينه. نقطع العجينه ندير هذه هنايا. كاينه وحده اخرى بيضاء هذه دي كوبواغ. فوالا شوفوا البنات ها هي عندها اختها هما كاينين 3. هذه وكاينه هذه لا موين لا كروند لا بتيت. فوالا دير اي هاي فوالا شوف. اجي واجي لهنا حصلتكم. حصلتكم يا اختي. شتي هادشي كله كان في هذاك التيروار، ولكن الباني ما كانش في التيروار. مكذبش عليكم، كان في واحد الماريو اخر عندي ليه. نجبد لكم هذاك الماريو. حريرته حريره. دونك هذا بارك عليه صافي بارك عليه. هذا هادو كنصاوبو بهم. هادو دائما تيكونوا كيتباعوا كلهم هكا. شوفهم هكا راني نوري لكم. هادو كتصاوبو بهم الحلوى هاد لا كريم. وكيتصاوب بهم لي فلور. هادوك لي فلور اللي كنزوقهم فوق من الحلوى فوق من الكاطو كيتصاوبو بهم مع واحد البونجا. كتباع واحد البونجا كتصاوب بها لي فلور تاع لا باتا سكر. وي لا باتا سكر. هادو كتشريوهم كلهم اونصومبل هكا. فوالا بغيت انا باش نوريهم لكم. دونك غنديرهم هنا. هادو باش كيديروا لا فلور. كاينه هادي الكبيره لا موين وكاينه صغيره. فوالا هي هادي كدير لا فلور. يا اوسي سيلا يا اون اوتر سيلا. هادو صغارين فيهم بزاف. وهذه كنحطوا عليها لا فلور ونصوبوها. هذه ملي نبغيو نصوبو الحلوى لا كريم نديرو واحد لا فلور ونصوبوها فوق من هذا. هذا المنقاش هذيك باش تنقشو كيعب الغزال. فوالا نقشو شي حلوى. هادشي علاش عزلتهم انا باش نوريهم لكم. دونك انا هادشي كلشي غادي نديرو هنايا. نخليهم كلهم مع داك النجيمات وهذاك الشيء كلشي يبقاو هنايا. هاد لابوط دابا لابوط هزات ليا بزاف د الحوايج. هادي كيتحيد لها هذا. فوالا كاينين 3 لا غروند لا موين لا بتيت. فوالا دونك هاد لابوط صايب. هذا توتالوغ هزيتو. هادي هزيتها وقلت لكم ماشي ديالها وهي راه ضربني حمار الليل. ضربني شي سيكر. هي راه ديالها هادي. ضربني حمار شي سيكر والله الا هي ديالها. دوك نحيدها لها هكا باش غادي تدخل في الهواء. هادو كاين فيهم هانتوما شفتو شحال بزاف. هما شفتو درتهم هنا. هذه اللي كنقطعوا بها لاباط. ودي كوبي لاباط. لا وسي كاينه هذه وحده اونكور بور كوبي لاباط.
واحد لافوات اخرى راني نجبدها، غادي ندير فيها الغريبين. فوالا باش نغربلو الدقيق. ما بقيناش كنغربلو هكا ندورو في يدينا ولا ندورها الغربال ولا الهروال. عقلتوا البنات على الهروال؟ بكري ملي كنا صغار الهروال والغربال. ديرها لا فارين تك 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 تخرج لا فارين. فوالا نديرو هنا في هاد لابوات، شفتو هادي كنديرو نسد عليه المثل بحال هكا هكا نسد عليه على الغربال. فوالا هادو هادوك لي ميزوريت لي قلت لكم، هادي 250 مليلتر، هادي 125 وقيله، وهادي 80 وهادي 60. غادي نديرهم هنا، او غادي دابا راني نشوف اش غندخل هنايا مع الغربال. يدخلوا مع الغربال ولا ما يدخلش مع الغربال؟ غنديرهم بوحدهم. دوك الغربال غادي ندير مع شي حاجه اخرى. ها هو خديتو هنايا، هاد الغربال بقى كيغربل هنايا في هاد الصندوقه. بغيت نقول لكم فوالا هذيك اللي وريت لكم الخضراء، هذيك لابوشيت. فوالا البيستولي هذا كي كيدير الحلوه، هو البيستولي هذا الخضر هذا كدير به حتى البسكوي. فوالا هادو اللي وريتكم هنايا، فوالا هادو سي لي دوي، هادو اسمهم لي دوي، هادو سي لي دوي. وهذا البيستولي راه عرفتوه كيدير البسكوي. فوالا انا حيت انا مخبيه هادشي شتيه. فوالا كيدير هاد لي بسكوي هادو هما ديالو. عنده هادو شفتو شحال واحد عنده؟ عنده بزاف الاشكال والانواع والالوان، عنده بزاف د الحوايج. بغيت تنسالي هادشي، تنسالي عاد نصاوب البسكوي ونصاوب الحلوه. دونك دابا غادي نرجع شي بلاصه الغربال ديالنا هو هنايا، نزيد عليه هاد لي ميزوريت خليهم حتى نديرهم في واحد لافوات اخرى، نزيد عليهم. فوالا وانا خدامه مع هادشي زعما. يلا dans cette boîte je mets les mesurettes que vous avez déjà vu. Voilà, et puis un gant en silicone pour porter le plateau au four. Voilà, une cuillère aussi en silicone. Voilà, je peux l'enlever, la remettre comme je veux. Et puis des murs fins en silicone. Voilà, c'est des fleurs couleur jaune, ils sont très très jolis. Aussi on peut mettre des madeleines et en bleu ciel. هادو البنات تاع السيليكون نقدروا نديرو فيهم حلوه ولا مادلين في الفرن بيان سور. وشفتوا هذا ديال باش كنهزو في الفرن تاع السيليكون، والكويا هذيك المعروفه للفرن، وهذاك الميزورات. وكاين عندي واحد السيزو تا هو غادي تشوفوه. هذا سي ان سيزو كي كوب اون 3. شتي هذا مقص كيكوبي اون 3 فها يدير لك الزواق. هذا كيوتيليزيه بزاف في الحلويات وفي الديكور وفي داكشي لي فيت. شتي فوالا c'est un ciseau qui coupe en 3 fois. On peut faire des dessins, voilà, pour décoration et tout. هذا كان واهلي فين كانوا حصلتو اليوم، حصلتو جبتو حصلاني يلا. Là j'ai mis des fourchettes en plastique, voilà, et j'ai rajouté des pétales et des fleurs. Voilà, ils sont en tissu blanc pour décoration. Les voilà, vous les voyez comme ça pour faire joli. Si un jour j'ai besoin pour décorer ma table ou bien mon plat ou bien je sais pas. Et là j'ai mis les cuillères, toujours en plastique. Et puis les verres en plastique, c'est pour les entrées.
ou bien pour les desserts. هادو الديسير أو الحلوى أو التحلية أو دونك لا هادشي صافي هادو تهنيت منهم صافي. Voilà, mes boîtes, je les ai finies. Comme vous m'avez vu. Et il me reste encore 2 boîtes vides. Donc j'ai rangé tout ce qu'il y avait dans le tiroir. Et j'ai encore de la place. Mais le panier, je le garde toujours avec moi. Voilà, il est vide. هكذا البنات هانتوما كتشوفوا كيفاش استفدت هاد لي بواط كلهم نظمتهم ومازال بقاو عندي 2 خاويين. انا شريت هاد الحساب اللي قد كله تيروار وبقاو عندي هادو خاويين ما غادي نحطهم كمان في التيروار. نسي جامي نشري شي حاجه ونبغي نديرهم فيها. هانتوما غادي تشوفوا هذه هي التيروار اللي كتشوفوا معايا البنات. هانتوما شفتوا فوالا ها هو لو فون تاعو. شفتوا الداخل درت فيه السيليكون اللي قلت لكم. فوالا مازال باقا عندي واحد لابلاص هنايا. هنايا كله هو خاوي هذا. دونك خاصني نزيد فيه واحد البواطه. اخشي نزيد واحد البواطه. دونك هادي هي اللي درتها هنايا. هادي نزلها هنا. مازال هادي درت فيها غير هذاك الغريبي اللي درت ليه هكذا غربال. فوالا ما نتوما واش الغربال ça c'est le tamis. On fait comme ça, on appuie et puis ça fait sortir la farine. هادو خاوينا وما درتهم هنا. هكاك نشوف شي حاجه اخرى انا غادي ندير فيهم او حتى نشري حاجه اللي خاصه بالحلويات نديرها حتى هي فيهم. انا دونك شفتوا شحال هز ليا. ايوا بقات ديال الكفيفه مازال خاويه. ها هي الكفه هي شفتوها الكفيفه ديالي. ماني نطلع فيها ندير فيها شي حاجه. فوالا غنشري البيض ونعمرها بالبيض. بحال في البلاد هذه لا الكفه تاع البيض. Voilà comment j'ai rangé mon tiroir. Vous avez vu et vous avez suivi ma vidéo comment j'ai fait pour tout le rangement. Encore il me reste de la place. Et là c'est 2 boîtes vides. Bien sûr je vais faire encore des achats. Bien sûr toujours pour la pâtisserie. Comme ça je complète tout mon tiroir. Là c'était le premier tiroir qu'on a fait ensemble. C'était pour les couverts. Je pense que vous avez suivi ma vidéo. C'était la précédente. Là, voilà, avec le rangement extensible. Il est trop bien, nickel et bien. Il est resté propre. Ça y est, la Chérifa, il prend soin de sa cuisine, de ses tiroirs. Voilà ce que je fais maintenant. La Chérifa, من دابا ومن هاد الساعة صافي يعني كتنظم وكتقاد. ما باقيش تروبل. ما ديرش مازال تروبيله صافي. Et voilà le deuxième tiroir et le troisième il est là. On va voir qu'est-ce qu'on va faire dedans. هكذا كتقول لكم لاله شريفه السلام عليكم. نتلاقاو ان شاء الله الرحمن الرحيم في الفيديو الجاي. البنات الجداد اللي يدخلوا مرحبا بكم. الدراري القدام والبنات القدامات انتظركم. نتوما العائله نتوما لا فامي. اش كنقول لكم ان شاء الله نتلاقاو في واحد الفيديو اللي يكون زوين ونستافدوا منه ونخرجوا منه بواحد المعلومات زوينه. فوالا fidèle de la Chérifa, je souhaite que cette vidéo vous plaira. Inch'Allah, on se retrouve dans une autre vidéo qui sera encore plus intéressante et encore plein d'idées. Des idées que nous, on cherche. Voilà, des idées, de bonnes idées. Voilà, qui nous aident dans notre vie. Voilà ce que je voulais dire. يلا مع السلامة وإلى اللقاء إن شاء الله الرحمن الرحيم. دمتم في رعاية الله وحفظه وإلى الحلقة المقبلة. كنحبكم كنبغيكم وانتم في القلب. يلا السلام عليكم.